الرؤوف الرحيم تاجدار الانبياء محمد مصطفى احمد مصطفى سيد الانبياء اشرف الانبياء مالك الكونين جد الحسن والحسين نبی کریم حج تو واپس آ رہے ہیں سبحان اللہ ایک لاکھ سے بھی ہزار صحابہ نال نے اپ دیکھو تے میدان آ گیا خم گدین او چانی آ بیٹھا او بیٹھا چلو بیٹھو او بیٹھا تے پاک اللہ دا آرڈر آ گیا قران کریم يا أيها الرسول بلغ مرا أنزل عليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعزمك من الناس الله نے فرمایا میرا سونا محمد کہ جڑا پیغام توڑ تک پہنچایا سارے تک پہنچا دیا سبحان اللہ تعارف کرا اشتركوا
اگلے پچھلے